گستاخ! مستاني جي انحرافي نه ڪر. ڇا، ڇا ٿو ڪيان؟ هاڻي مان توکي ويهي هتي سنڌي گرامر سيکاريان. جا هن ڪٿان جا. بابو، جذباتي نه ٿي بابل سائين. اهي ڳوٺ وارا پنهنجا ٻچا آهن، ٻچا. ميان کل جا ڪچا آهن. اسان جي لاء ڏچا آهن. هاڻي ڇڏ هن ڏچن کان تون اهي دعائون کڻي ڏي ته مان منتر پنهنجا شروع ڪرانس. مون کي ڏي صحيح ڪري ڏي صحيح ڪري. ٻياني ته صحيح تنگ. تون صحيح ڪريس ايڏا ڪريس. ها ڪرت ڪالو ڪرت ڪالو بصر ۽ آلو ڦوڪا ڏيس ڦوڪا ڏيس. اچي وٺ هاڻي ادا بابل سائين هاڻي اچي وٺ اچي. آلو. وري به ٽنگ اڙان نه ٿو مڙين ها. بابو منهنجي توبه چئو ته گيسي به ڪيان. نه نه هتي گيسي نه ڪجانء. هتي ڪنڊا گهڻا آهن، پوء جڏهن هتان ٻاهر نڪرندين ڪٿي ويهي ڪونه سگهندين. ۽ ٻڌ هيڏي، هڪڙو تعويذ ساهورن جي چانئٺ ۾ پورجين. اچڻ گهٽي تائين ڪونه ٿا ڏين، در تي ڪيئن پوريندس؟ مون کي ٻڌاء، مان پوري اچان، پهڻو به مان ڪري اچان. خيال سان کانگهارو نه. ڀاڀو، ڪانڊيرا تعويذ توکي پورڻو آ، پوء هاڻي اهو تنهنجو مسئلو آ. باقي ڪيئن پوريان هيئن ڪريان اها ارتق مرتق نه ٻڌاء اسان کي. ۽ ٻڌ هڪڙي ڳالهه منهنجي، هڪڙو تعويذ سس جي صندليء جي هيٺان پورجئينس. هوء صندلي نه جيڪا مائي چوندي آ، صندلي صندلي نينا وچ تيرا نام وي منڊيا ڊان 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 ڊان. هيء اها صندلي آ، جنهن تي تواري سس ويهي ماني پچائيندي آ، لسي به لوڙيندي آ، ٿانو ڌوئيندي آ ۽ تنهنجي ٿيڻ واري ڪنوار جون جون ڪڍندي آ. منهنجي ٿيڻ واري ڪنوار کي جون آهن ئي ڪونه. ڇو، گنجي آ ڇا؟ بابو، اهي چرچا، اهي مشڪريون نه ڪر ته هيئن مردر هڻي هڻي ڪري ائين خاڪ نه ڪري ڇڏيان، دعا نه ڪڍي ڇڏيان. رحم مستاني رحم. معافي وٺ پيرن تي هٿ رکان. ڇو منهنجي ماء آهين ڇا؟ مان مستاني مولائڻ آهيان بشرا ڀلا. مستاني صندلي ته ڪيڏي مهل آڳر تي هوندي آ ڪيڏي مهل رڌڻي ۾، مان تعويذ ڪاٿي پوريان يا صندلي ۾ ئي ٻڌي ڇڏيان. اري بابل سائين تعويذ کي رڌڻي ۾ پورڻو اٿئي. منهنجي ڳالهه پنهنجي دماغ ۾ رکي ڇڏ. هڪڙو تعويذ رڌڻي ۾، ٻيو وري در جي چونٺ تي پورجئين. پنجن ڏينهن کان پوء وري مون کي حوال ڏجانء. هل بابا هل، هل بابا هل، هل حق مستاني حق، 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 حق. سائين هل هل. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.